ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كذلك يطبع الله على كل قلب متكبر جبار. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله. صلوا عليه وآله. قال الله تبارك وتعالى في شأن حبيبه الكريم الرؤوف الرحيم: بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك اللهم صل على سيدنا محمد نادر الجود والكرم وآله وأصحابه وبارك وسلم. صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله، صلاة وسلاما عليك يا سيدي يا رحمة للعالمين. شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ فرمائے تو پائے بادو کچھیاں میں انگن جے بے اچنے، پائے بادو کچھیاں میں انگن جے بے اچنے، اوڑائے بکچایو تب ڈھکن دی ڈھک جنے، توڑے لکھ ہجن تب معافیوں جن میں تھرا۔ ہم ثنا کا بعد مجھے احترام دوستو مسلمان بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ ومغفرتہ۔ تمام تعریف و حمد و ثنا اللہ تبارک و تعالی جی پاک بابرکت ذات الہی جی لا، جيڪو وحدہ لا شريڪ له آهي، هوندو رهندو۔ لکين ڪروڙين درود و سلام نبي رحمت، شفيع امت، محبوب کائنات، سرور کائنات، سيدنا و نبينا حضرت مٺي محمد مصطفيٰ احمد مجتبيٰ سهڻي آقا عليه الصلوة والسلام جي۔ ذاتي صفات معليٰ جي لاء. منهنجا دوستو! هن عاجز گنهگار قرآن ڪريم فرقان حميد جي چوويهين سيپاري مان سورة المومن سڳوري جي هڪ آيت ڪريمه جو ٿورڙو حصو تلاوت ڪيو ويو آهي. ان شاء الله تبارڪ و تعالي ان الله ڪريم جي پاڪ ڪتاب قرآن ڪريم فرقان حميد جي ان آيت مبارڪ جي حصي مان توهان جي آڏو ان جو مقصد، مطلب، معنيٰ، مفهوم، مقصد عرض رکيو ويندو ته الله تبارڪ و تعالي قرآن ڪريم فرقان حميد ۾ اوهان اسان جي لاء پنهنجين آيتن ڪريمه ۾ ڇا ٻڌايو آ؟ پر انهي کان اڳ ۾ منهنجا دوستو سهڻي محبوب، سهڻي آقا، پياري حبيب صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات مبارڪ جي مٿان منهنجا دوستو پيار محبت سان ويهي ڪري درود شريف جو نذرانو پڙهايو. صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله تبارڪ و تعالي قرآن ڪريم فرقان حميد ۾ فرمايو، ڪذالڪ يطبع الله علي ڪل قلب متڪبر جبار. ڪريم الله فرمائي الله ائين ئي ٺپو هڻندو آ، مهر هڻندو آ. متڪبر سرڪش انسان جي سموري دل جي مٿان. منهنجا دوستو، منهنجا ڀائرو، اگر الله ڪريم جنهن جي مٿان مهر لڳائي، ٺپو لڳائي، منهنجا دوستو، ڪل ڪائنات جا انسان جمع ٿين، ماهر گڏ ٿين، انهي شيء کي نه ڪو ڊاهي سگهي ٿو، نه ڪو مٽائي سگهي ٿو. منهنجا دوستو، منهنجا ڀائرو، هي عاجز گنهگار پنهنجي مسجد تائين ئي خطاب و تقريظ ڪرڻ لاء محدود هوندو آهي. پهريون ئي ڀيرو اوهان جي هن مسجد شريف ۾ دوست تنظيم وارا مون کي وٺي آيا آهن. انهي جي منهنجا دوست مطابق هن عاجز قرآن ڪريم مان آيت مبارڪ جي چونڊ ڪئي. ٻيون آيتون مبارڪون به آهن. ۽ منهنجا دوست سيدنا حضرت عثمان بن عفان رضي الله تعالٰي عنه جي شهادت واري منهنجا دوست ڏيهڙو ۽ رات به آهي. علمائن وٽان انهي خلفاء راشده محبوب جي پياري نياڻي جون اهي واقعات، اهي ڪمالات، اهي فيوضات، اهي برڪات، اهي احاديث مبارڪ اوهان کي ملنديون ۽ اوهان پڙهندا ۽ ٻڌندا. علماء توهان کي ٻڌائيندا پر منهنجا دوستو مقصد مطلب اهو آ انهي ڪري آيت ڪريمه پڙهي وئي آ متان سڀاڻي ڪا منهنجي دل ۾ به خواهش ٿئي ته مان به وڏو عالم هوم، معلم هوم، خطيب هوم، واعظ ڪرڻ وارو هوم جو منهنجي لاء ماڻهو جمع ٿيا آهن. مقصد مطلب منهنجا دوستو پڙهڻ جو اهو آ علماء اوهان کي انهن هستين جو نالي ٻڌائيندا جن جي لاء آقا عليه الصلوة والسلام فرمائيندا منهنجي عثمان منهنجي عثمان جي عرشن وارا به حياء ڪندا آهن، زمين وارا نه. محبوب فرمائن ٿا، منهنجي عثمان جي لاء آسمانن وارا حياء ڪندا آهن. المقصد منهنجا دوستو الله تبارڪ و تعالي فرماء ڪذلڪ يطبع الله علي ڪل قلب متڪبر جبار. جڏهن مهر لڳائيندو آ رب ڪريم متڪبر سرڪش دل جي سموري دل جي مٿان مهر ٺپو هڻي ڇڏي. سو منهنجا دوستو اها بيماري اڄڪلهه عام آ. منهنجو منهنجا دوستو ڪو واعظ تقريظ هلڻ شروع ٿيندي منهنجي دل ۾ پيدا ٿيندو ته شايد مان ڪو وڏو عالم هون. ڪو قرات ڪرڻ وارو ڪو قاري اٿي ڪري منهنجا دوستو وڏن لهجن سان. مخارج سان، تجويز سان، قرآن ڪريم کي سهڻي انداز ۾ پڙهندو، اهو چوندو ڪو مان وڏو ڪو قاري آهيان، سو منهنجا دوست سهڻي آقا عليه الصلوة والسلام جي احاديث مبارڪ اوهان پڙهندا. محبوبن صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جن جو فرمان اوهان به ياد رکجو مون کي به ياد ڪرڻو آ. مديني جا شهنشاهه مديني جا سائين فرمائن ٿا، آقا عليه الصلوة والسلام فرمائن ٿا، حضرت امام غزالي رحمة الله تعالٰي عليه سڪي نقل فرمائي ٿو پنهنجي ڪتاب ۾ ته سهڻي آقا عليه الصلوة والسلام جو فرمان آ، محبوب فرمائن ٿا، جنهن جي به دل ۾ اندر سرهه جي آهر جي داڻي جيترو به تڪبر هوندو، وڏائي هوندي، فخر هوندو، محبوب فرمائن ٿا، آقا فرمائن ٿا، اهو جنت ۾ بهشت ۾ هرگز نه ويندو. منهنجا دوستو سوچو. هتان کان ٻاهر نڪرو منهنجا دوستو. پوء ننڍي ويندو آفيسر آ ته منهنجا دوستو انهي سان ماڻهو پٺيان گڏ هن. امام علي المرتضيٰ جو قول آ سائين ٿا فرمائين اوهان انهي ماڻهو کي ڏسڻ چاهيو ٿا جنهن کي جنت ڀرسان ويهڻ نٿي ڇڏي اهو ماڻهو ڏسڻو اٿو ته انهي کي ڏسو ڀلي جو پاڻ ويٺو رهي ٻيا ماڻهو ادب ۾ بيٺا رهن هٿ پير ويٺا چمن. منهنجا دوست مان ڪنهن جي لاء ڪونه ٿو چوان. المقصد هٺ ۽ وڏائي تڪبر انسان جي وجود ۾ اهڙو ويٺل آ جو معزز و سهڻي آقا عليه الصلوة والسلام فرمائن ٿا جڏهن محشر جو ميدان ٿيندو الله تبارڪ و تعالي پاڻ عدالت واري ڪرسي تي ايندو ڪائنات جو رب فرمائيندو الله خالق فرمائيندو لمن الملڪ اليوم او دنيا وارؤ، هٺ ڪرڻ وارؤ، تڪبر ڪرڻ وارؤ ٻڌايو اڄ ڪهڙو ڏينهن آ، ڪنهن جي حڪمراني آ، ڪير بادشاهه آ؟ منهنجا دوستو ڪو ڳالهائڻ وارو نه هوندو، خالق ڪائنات ۾ ڪنڌ کڻڻ وارو محشر جي ميدان ۾ نه هوندو. ته محبوبن عليه الصلوة والسلام جي فرمانن مان الله تبارڪ و تعالي پاڻ فرمائيندو لمن الملڪ اليوم ڪنهن جو ڏينهن الله فرمائيندو لله الواحد القهار اڄ مون واحد القهار جي حڪومت آ. سو منهنجي آقا عليه الصلوة والسلام فرمايو ته محشر جي ميدان ۾ انهن تڪبر ۽ هٺ ڪرڻ وارن، وڏائي ڪرڻ وارن جو اهڙو حال هوندو، جيئن اسان هينئر هلي آياسين مسجد ۾ منهنجا دوستو جيترا به قدم کنياسين، اسان کي خبر ناهي ڪيترا کنياسين، اسان جي پيرن ۾، اسان جي منهنجا دوستو ترن جي هيٺان اهي جيت آيا، ڪيوليون آيون، لتاڙي ڪري اسان هيسي تائين پهتا هون محبوب فرمائن ٿا محشر جي ميدان ۾ حشر ۾ انهن جو اهڙو حال هوندو اهي ماڻهن جي پيرن جي هيٺان ائين پيا هلندا پيا لتاڙبا پيا چيتاڙبا جي انسان دنيا ۾ اندر ڪيولين جيتن ۽ جانورن کي پيو ليٽاڙيندو آ پيرن جي ترن جي هيٺان پيو چيڀاڙيندو. سيدنا حضرت آدم علي نبينا عليه السلام انسان جو بابو محبوبن ڪريمن عليه الصلوة والسلام فرمائن ٿا، آقا فرمائن ٿا، منهنجا دوست ڌيان سان ٻڌجو هر ڳالهه کي نوٽ رکجو، ڇو منهنجا دوستو اڄڪلهه انهي شيء جي سخت ضرورت آ. هر شيء جي ضرورت هوندي آهي پر انهي جي سخت ضرورت آ. چار نفل پڙهي ڪري انسان پنهنجو پاڻ کي اهل الله ٿو سمجهي. پاڻ کي وڏو پرهيزگار متقي ٿو سمجهي. محبوبنا عليه الصلوة والسلام فرمايو جڏهن محشر جو ميدان ٿيندو هر انسان نفسي نفسي ۾ هوندو. حضور فرمائن ٿا، آقا فرمائن ٿا، محبوب عليه الصلوة والسلام جن جو فرمان محبوب فرمائن ٿا، حضرت آدم علي نبي. دين عليه السلام کي حڪم ڪيو ويندو، باقاعده اعلان ٿيندو، الله فرمائيندو، منهنجا نبي، منهنجا خليفا، منهنجا نبي پنهنجي اولاد کي جهنم مان ٻاهر ڪڍ. منهنجا دوستو هر انسان کي اولاد ڏاڍو مٺو آ، پيارو آ. اولاد جهڙي نعمت منهنجا دوستو جنهن کي ناهي سو منهنجا دوست صبح کان شام تائين دعائن ۾ آهن. ڊاڪٽرن ڏي ڊاڪٽرن ڏي وڃي وڃي منهنجا دوستو پنهنجا پيسا کپائي ڇڏيا پر الله نه گهرندو منهنجا دوستو نه ٿيندو. ته محبوب فرمائين ٿا آدم علي نبينا عليه السلام کي حڪم ٿيندو پنهنجي اولاد کي جهنم مان ٻاهر ڪڍ. ۽ اولاد واقعي مٺو آ. قرآن ڪريم ۾ الله فرمائي انما اموالڪم واولادڪم فتنه اولاد ڇا آهي؟ محبوب فرمائي ٿا، واقعي اهو نهاد آزمائش آ. ۽ الله جي قرآن به فرمايو، قرآن مجيد ۾ الله فرمايو، انما اموالڪم واولادڪم فتنه، فتني مان مراد آزمائش آ. الله جو قرآن فرمائي ته آزمائش آ. الله جي نبي سڳوري کي به حڪم ٿيو پنهنجن اولاد کي جهنم مان ٻاهر ڪڍ. اسان جو اولاد ڪنهن گهر ۾ باهه، الله معافي ڏي، ڪنهن جي گهر ۾ باهه لڳي پوي، منهنجا دوستو توهان جا اٺ پٽ هجن، 10 هجن، 11 هجن، 12 هجن، اسان چونداسين اسان جو هڪڙو ٻچو به ٻاهر وڃي باهه ۾ اندر ڪمري ۾ باهه لڳي سڙي نه پوي. هر انسان جي ڪوشش هوندي، منهنجي به هوندي، توهان جي به هوندي، چاهي اوهان جو اولاد اڇي ڏاڙهي وارو ٿي وڃي ته به پيء ۽ ماء کي منهنجا دوست اولاد پيارو آ ته الله جي نبي سڳوري کي پنهنجو اولاد پيارو نه هوندو. عرض ڪئي منهنجا مالڪ مولا خالق اڪبر الله تبارڪ و تعالي جي بارگاھ الٰهي ۾ عرض ڪيم يا رب العالمين ڪيترن کي ٻاهر ڪڍان، هڪ کي، ٻن کي، ٽن کي، چار کي، ڪيترن کي ڪڍان؟ ته رب ڪائنات فرمايو، الله تبارڪ و تعالي فرمايو، هزار مان 999 ٻاهر ڪڍ. چيو نه 99.9% جيڪو هي بلڪل پيور آ، پيور آ، خالص آ، هر شيء ۾ ڪنهن جي ملاوٽ ناهي. الله ٿو فرمائي هزار مان هزار جو منهنجا دوست مثال ڏنو ويو آ. آدم علي نبينا عليه السلام جو هزار ته اولاد نه هوندو نه. ڪثير تعداد ۾ اولاد آ. سو الله ٿو فرمائي منهنجا محبوب فرمايو الله فرمايو آدم علي نبينا عليه السلام کي هزار مان 999 اولاد کي ٻاهر ڪڍ. ان مان امام غزالي رحمة الله تعالٰي فرمائي ٿو پهريون جيڪو درجو هوندو اهو دين جا علماء هوندا، دين جا وارث هوندا، دين جا علماء هوندا. جهنم ۾ انهن کي به اڇلايو ويندو، پوء هڪڙي سيڪنڊ لا، منٽ لا، اڌ لا، ڪلاڪ لا، پهر لا، اها رب جي مرضي آ، وجهه ڪهڙي هوندي؟ الله فرمائيندو، وجهه اها هوندي هڪ ته عالم ها، هڪ ته هٺا هٺ هن، وڏائي، تڪبر، غرور، فخر هو، انهن ۾ اندر تڪبر هو ته مان عالم آ، مان فقيه آ، مان قاري آ، مان عالم آ، مان حافظ آ، مان معلم آ، مان خطيب آ، مان واعظ آ، مان درس ڏيڻ وارو آ، مان قرآن مجيد کي صبح کان شام تائين پڙهائڻ وارو آ. او منهنجا دوست الله قرآن مجيد ۾ ائين نه فرماء ڪذالڪ يطبع الله علي ڪل قلب متڪبر جبار. او منهنجا دوست هر انسان کي انهي مان بچڻ کپي. تڪبر ڪهڙي شيء آ؟ وڏائي ڪهڙي شيء آ؟ او منهنجا دوست ياد رکڻ کپي تڪبر وڏائي ڪئي ڪنهن؟ اهي سوچڻ کپي. ڪئي ڪنهن؟ انسان کي منهنجا دوستو ٿورڙو پيسو اچي ٿو وڃي ته ڪنهن غريب واري کي ڏسي ئي ڪونه ٿو. وڏي گاڏي وارو سائيڪل واري کي نهاري ئي ڪونه، ريڙهي واري کي ڏسي ئي ڪونه. ڏوهه به انهن جو، غلطي به انهن جي منهنجا دوستو ويچارو مار ويچارو اهو غريب ويچارو کائي. تڪليف به انهي کي آ. تو منهنجا دوستو ياد رکڻ کپي. تڪبر ڪيو ڪين، هٺ ڪيو ڪين. الله تبارڪ و تعالي فرمايو، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي خَالِقٌ بَشَرًا مِّن طِينٍ الله فرمايو، منهنجا فرشتو، منهنجا ملائڪو، مان مٽي مان هڪ بشر ٿو پيدا ڪيان. انسان ٿو پيدا ڪيان. مالڪ مولا ڇا لا؟ الله قرآن ڪريم ۾ فرمائي فاذا سويته ونفخت فيه من روحي الله فرمايو مان ان ۾ پنهنجو روح جڏهن ڦوڪيان، جڏهن روح ڦوڪيان ته توهان ڇا ڪجو؟ قرآن مجيد ۾ ٻيهر الله فرمائي واذ قال ربک للملائڪة اسجدوا لآدم آدم علي نبينا عليه الصلوة والسلام کي سجدو ڪجو. پر هتي الله تبارڪ وتعالي اها ڳالهه نه ڪئي. سجدو ڪجو الله فرمايو فقعوا له ساجدين ڪريم الله فرمايو ونفخت فيه من روحي فقعوا له ساجدين جڏهن مان پنهنجو روح ان ۾ اندر ڦوڪيان، ان ۾ اندر پنهنجو روح وجهان، الله فرمايو توهان ڪري پئجو سجدي ۾ اندر. ڇا ڪجو؟ فقعوا له ساجدين. سجدي ۾ اندر ڪري پئجو. منهنجا دوستو ياد رکڻ کپي تعظيم جو، ادب جو، احترام جو سجدو هو، نه ته سهڻي آقا عليه الصلوة والسلام جي شريعت مطهره ۾، محبوب عليه الصلوة والسلام جي شريعت مطهره ۾، او منهنجا دوستو دنيا جو ڪهڙو به ماڻهو اچي ڀلي انسان جياري، دنيا کي جو منهنجا دوستو تري تي کڻي ڏيکاري، سجدو صرف الله جي ذات لاء. جهڪڻو الله جي ذات لاء، عبادت الله کي ڪرڻي آ، پر منهنجا دوست الله پنهنجي خليفي جو، پنهنجي نائب جو، انسان جو، ان الله خلق آدم علي صورته. الله فرما آدم علي نبينا عليه الصلوة والسلام حضور فرمائن ٿا، محبوب فرمائن ٿا مون پنهنجي صورت مطابق ان کي ٺاهيو. وجه صرف اها بني. او منهنجا دوستو فسجد الملائڪة ڪلهم اجمعون سڀني سجدو ڪيو الا ابليس مگر سوا ابليس کان. الله فرمايو جڏهن سڀني فرشتن سجدو ڪيو تو ڇو نه ڪيو؟ ته قرآن مجيد جي سورت صاد سڳوري کي کوليو، حجر سڳوري کي کوليو، سورت الاعراف سڳوري کي کوليو، اهي ئي آيتون قرآن مجيد ۾ سورت صاد تقريباً هڪ رڪوع منهنجا دوستو الله تبارڪ و تعالي شيطان جي تڪبر ۽ فخر ۽ وڏائي کي الله بيان فرمايو. درود پڙهو منهنجي محبوب جي مٿان. صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. الله تبارڪ و تعالي فرمايو سڀني سجدو ڪيو فسجد الملائڪة كلهم اجمعون الا ابليس. تو ڇو نه ڪيو؟ منهنجا دوست چيو ويو آهي مختصر ڪيو وڃي اڌ ڪلاڪ جي اندر ختم ڪرڻو آهي هن پروگرام کي نه ته منهنجا دوست پهريون پروگرام هو تنظيم جي طرف کان منهنجي دل پئي چوي توهان جي آڏي وڌيڪ ٻڌايو وڃي عرض ڪيو وڃي تڪبر جي لاء پر منهنجا دوست هر انسان ٿڪيل آهي صبح کان شام تائين توهان ڪو دڪاندار هوندو ڪو آفيس ۾ هوندو ڪو منهنجا دوست ڪو رڪشا هلائيندو هوندو ڪو ريڙهو هلائيندو هوندو. صبح جو منهنجا دوست وري فجر نماز به سويل آ اهو باجماعت به پڙهڻي آ پر قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي فرمايو شيطان ڇا فرمايو الله جي بارگاھ ۾ الله فرمايو پر شيطان ڇا چيو الله جي بارگاھ ۾ قال انا خير منه خلقتني من نار وخلقته من طين اي ڪريم الله اي منهنجا رب، اي اسان جا الله، تو مون کي پيدا ڪيو آهي باهه مان، ان کي پيدا ڪيو اٿئي مٽي مان، باهه مان پيدا ڪيو اٿئي ان کي مٽي مان، منهنجا مالڪ اي مولا توکي سجدو ڪندس، تنهنجي عبادت ڪندس، تنهنجي آڏو جهڪندس، پر منهنجا مالڪ اي مولا آدم کي سجدو نه ڪندس. مان انهي کان مٿي آهيان، تڪبر انهي ڪيو، غرور انهي ڪيو، فخر انهي ڪيو، وڏائي انهي ڪيو. حضرت منهنجا دوست مولانا روم رحمة الله تعالٰي عليه مثنوي روم کي منهنجا دوستو پڙهندا وڃي دلين جا هي جيڪا چئبو آهي ڊاڪٽر ظاهري دلين جو علاج ڪندا آهن، روحاني علاج ڪرڻ وارا، باطني علاج ڪرڻ وارا مثنوي روم کي منهنجا دوستو اوهان پڙهندا ٿيو. ڪمال جا مثال ڏنا آهن مولانا روم رحمة الله تعالٰي مثنوي روم ۾ لکي ٿو. چوي ٿو، شيطان لعين ابليس 6 لک سال رب جي عبادت ڪئي. گهڻا سال؟ 6 لک. منهنجا دوست، اسان صبح کان شام تائين هتان جي ماڻهن کي ٻڌائينداسين. سائين مان فلاڻي مسجد ۾ ويم، امام ايڏي ڊگهي تقرات ڪئي جو بس ٽنگ سڪي وئي. پر شيطان 6 لک سال عبادت ڪئي. الله جي بارگاھ ۾ ڪو جا دوست اهو عرش جو ڪو چپو ڪو چوراهو ڪو چونڪ ڪا ڳالھ اهڙي ڪونه هئي ڪو دروازو ڪونه هو ڪا اهڙي زمين ڪونه جي رب ڪائنات کي ان ابليس لعين سجدو نه ڪيو هجي سجدو نه ڪيو هجئين ته الله تبارڪ و تعالي جي بارگاھ الي مولائي ڪريم اي رب ڪريم توکي سجدو ڪندس آدم کي سجدو نه ڪندس مٽي مان پيدا ڪيو اٿئي الله فرمايو 6 لک سال عبادت کڻ پنهنجي منهنجي هن جنت مان نڪر قال فاخرج منها فانک رجيم تڙ نه منهنجي جنت مان نڪر وان عليک لعنتي الي يوم الدين قيامت تائين تون لعنتي هوندين. ميدان ٿيو، 6 سال منهنجا دوست هن مسجد شريف ۾ خدمت ڪرڻو آهي. مان پنهنجو مثال ڏئي رهيو آهيان. منهنجي زندگي گذري وڃي مسجد کي ٺاهيندي. پلاٽ هجي، انهي جون بلڊنگون منهنجا تو ديوارون وڏيون ڪيان، انهي ۾ منهنجا تو قسم قسم جون شيون لڳايون وڃن، جڏهن سڄي تيار ٿي ٺهي ملي توهان کي منهنجا دوست، اوڏي مهل ڪجهه دوست جماعتي ناراض ٿي سائين کي ڪڍو مسجد مان، اسان ٻيو امام رکنداسين. ٻيو پيش امام رکنداسين، ٻيو مؤذن رکنداسين، اسان جي مرضي آ. سو الله تبارڪ و تعالي 6 لک سالن عبادت منهن تي اڇلائي ۽ کڻ منهنجي جنت مان به نڪر، لعنتي ڏينهن الله جي بارگاهه ۾ شيطان. قرآن مجيد کي پڻ قال رب ارني فانظر قال رب فانک من المنظرين اي الله ڪريم اي رب ڪريم آيت مبارڪ جو منهنجا دوستو پڙهڻ ۾ ڪا غلطي ٿي هجي ته معافي گهرون ٿا الله تبارڪ و تعالي جي بارگاهه ۾ ڪئين عرض منهنجا مالڪ مولا ڪريم الله ٿوري مهلت ڏي ٽائيم ڏي ته منهنجا دوستو اڄوڪي وقت جو حاڪم نه هو اڄوڪي وقت جو مالڪ نه هو. ڪريم الله فما قال فانک من المنظرين توکي مهلت آ، ٽائيم آ، وقت آ، مولاء ڪريم ڪيترو يا ربنا الله الي يوم الوقت المعلوم قال فانک من المنظرين وقت توکي مليو الي يوم الوقت المعلوم ڏينهن قيامت تائين توکي اجازت آ، موڪل آ معلوم وقت تائين. سواء الله ۽ الله جي رسول کان ٻئي کي خبر ناهي ته قيامت ٿيندي ڪڏهن. جڏهن منهنجا دوستو ابليس اهي لفظ ٻڌا الي يوم الوقت المعلوم ته منهنجا دوستو قرآن مجيد ۾ الله ٻئي هنڌ فرمائي ان الله لا يخلف الميعاد ڪريم الله فرمائي ٿو جيڪو اسان وعدو ڪندا اهو نڀائيندا آهيون. مان توهان سان وعدو ڪيم سڀاڻي مان هن جاء تي ايندس، هن جاء تي ملاقات آ، ڪو نه ڪو ڪم منهنجا دوست مون کي ياد اچي ويندو، ڪو نه ڪا پريشاني ٿي ويندي، وعدو منهنجا دوست توهان سان نڀائي نه سگهندس، پر الله فرمائي ان الله لا يخلف الميعاد جيڪو اسان وعدو ڪندا آهيون اهو پورو ڪندا آهيون. شيطان کي مليو موقعو، شيطان کي مليو وارو. چيائين منهنجا رب العالمين قال فبعزتک لاغوينهم اجمعين رب ڪريم تنهنجي عزت جو قسم آ، تنهنجي جلال جو قسم آ، تنهنجي وقار جو قسم آ، تنهنجي بزرگي جو قسم آ، تنهنجي هيڪڙائي جو قسم آ، وحده لا شريڪ له جو قسم آ، جيڪو دنيا کي اڪيلو پيو هلائين ٿو، سجن جو مالڪ تون، چنڊ جو مالڪ تون، ڏينهن جو مالڪ تون، رات جو مالڪ تون، هر گهڙي جو مالڪ تون آن، قال فبعزتک لاغوينهم اجمعين مالڪ مولا تنهنجي عزت جو قسم، تنهنجي جلال جو قسم. توهان قسم کڻو مان کڻان، پر ابليس به قسم کنيو، ڇو ٿو قسم کڻي، ڪهڙي وجهه جي ڪري؟ چوڻ لڳو، الا عبادک منهم المخلصين منهنجا مالڪ مولا انهن کي به گمراهه ڪري وجهن جيڪي تنهنجا خالص سچا ۽ مخلص ٻانها انهن کي به گمراهه ڪري سگهن. جڏهن شيطان الله سان واعدو ڪيو منهنجا دوستو پوء توهان اسان جو خير آ. حضرت منهنجا دوست بايزيد بسطامي رحمة الله تعالٰي عليه سڀ چئو رحمة الله تعالٰي عليه ۽ الله جو اهو ڪامل ولي آ منهنجا دوستو جنهن مان غلط نه ٿو چوان اختلاف راء کان علاوه ٿي سگهي ٿو حضور غوث پاڪ رضي الله تعالٰي عنه رحمة الله تعالٰي عليه کان منهنجا دوستو اڳ جو هي بزرگ آ ۽ الله هن کي ايڏو مقام ۽ مرتبو عطا فرماء جيڪو هن جي هن چهري کي ڏسندو هو غير مذهب سائين جي مٿان ايمان آڻيندو هو، سائين وٽ بيعت به ڪندو هو، حضور جي مٿان ڪلمو به پڙهندو هو، دائره اسلام ۾ به داخل ٿي ويندو هو، الله ان جي چهري پاڪ کي ايڏو نور سان منور ڪيو. حضرت بايزيد جڏهن خانه ڪعبه جي لاء طواف لاء عمري لاء حج لاء ويا داخل ٿيا. جڏهن داخل ٿيا ته دروازي کي منهنجا دوستو ڏسي ٿو ٽيڪ لڳايون ابليس لهيون بيٺو آ. حضور جي حديث آ قال قال رسول الله صلي الله عليه وسلم اتقوا فراسة المؤمن فانه ينظر بنور الله حضور فرمائن ٿا. آقا فرمائن ٿا، مؤمن جي فراست کان ڊڄندا ڪيو، اهي الله جي نور سان ڏسندا آهن. منهنجا دوست حضرت بايزيد بسطامي رحمة الله تعالٰي عليه به ڏٺو شيطان بيٺو آ، وڃي ڪري چويس ٿو ٻڌاء تنهنجو هتي ڪهڙو ڪم آ، هتي لبيڪ اللهم لبيڪ جون صفون لڳل هين، هتي طواف ٿيندو آ، عمرو ٿيندو آ، حج ارڪان ٿيندا آهن. هت ايڏا الله جا ڪامل ولي سان گڏ ملائڪ، فرشتا، نور وارا، عرشن وارا به ايندا آهن طواف ڪندا آهن، تون هت ڇو آئين؟ چوڻ لڳو، مان الله سان واعدو ڪري آيو آهيان، الله مون کي اجازت ڏني آهي، الله ڪريم مون کي اجازت ملي آهي منهنجي الله جي طرف کان، مان ڪٿي به وڃي سگهان ٿو، ڪهڙي جاء تي به وڃي سگهان ٿو. حضرت بايزيد پڇا ڪرڻ لڳو، ڇا جي لاء آيو آهين؟ انهيء ڪري آيو آهيان هتي ڪيترا الله جا ڪامل اڪمل ولي آيا، اولياء الله آيا، بزرگان دين آيا، انهن جي اڄ مان ولايت کسي ٿو وڃان، هيترن هيترن بزرگن جي. بايزيد چيو، منهنجي لاء هن فقير لاء ڇا حال آ؟ هن فقير لاء ڇا ٿو سوچين؟ هن فقير لاء تنهنجي ڪهڙي راء آ؟ ته لعين چوڻ لڳو، توهان جهڙن کي ته بغير لغام جي ڪلهن تي ويٺل آهي. ڪيڏو ڪامل اڪمل ولي، ڪيڏو الله جو منهنجا دوستو پيارو بندو، جنهن جي چهري ڏسڻ سان انسان کي الله اسلام جي دولت ڏي، انهي لاء چئي رهيو توهان جهڙن جي بغير سواري جي بغير لغام جي توهان جي ڪلهن تي ويٺي رهندو. بايزيد بسطامي رحمة الله تعالٰي عليه جڏهن حج جو ارڪان پورا ڪيا، عمرو ڪيو، منهنجا دوست زيارتون ڪري ڪري واپس پنهنجي گهر ڏانهن آيا. پنهنجي علائقي ڏانهن سفر ٿيو. رستي ۾ ايندي ايندي ڪنهن جاء تان گذر ٿيو، ڏٺائين هڪ ضعيف شخص آ، لٺ ۾ هٿ ۾ آ، پير سن آڇي سفيد ڏاڙهي آ، پٽڪو نامو مبارڪ ٻڌل آ، ايڏو ضعيف آ جو ڦڪو ٿي پيو هلي ۽ هلندي هلندي ٿيڙ پيو کائي. بايزيد فرمايو، ڏسان ڪير آ؟ آڏو وڃي ابا ڪير هين؟ هي تون ڀرسان تنهنجي نهر ٿي هلي، اڏ پئي ٿي هلي، شاخ پئي ٿي وهي، نهر پئي ٿي هلي، هتان ڪيئن پاڻي ڪڍندي؟ ڪيئن ٽپي ڪري پرتي هلندي؟ ڀلا ويهه منهنجي ڪلهن تي، ٽپايائين رستو. ته منهنجا دوستو انهن دير ڪونه ڪئي، فوراً ڪلهي تي ويهي رهيا. بايزيد بسطامي رحمة الله تعالٰي عليه جڏهن پاڻي جي نهر ٽپائي، رستو پار ڪرائي، انهي کي چوڻ ابا ڪير هين، ڪٿان کان آيو هين، ٻچڙا ٻار ڪٿي اٿئي، گهر ڪاٿي آ، اوڏانهن توکي وٺي هلان. اهو پير سني لهي ڪري چيو مون کي ڪونه سڃاتي؟ مان توکي ڪونه سڃاتم. هت منهنجا دوست سڃاتو، هتي الله سڃاڻپ ڏني، الله اهو مؤمن واري فراست واري نور واري نظر فرمائي، پر الله فرمائي ٿو شيطان به مون سان واعدو ڪيو آ، اهو به اوهان کي گمراهه ڪندو، ان عبادي ليس لڪ عليهم سلطان الله فرمايو ته ڪهڙا منهنجا اهڙا به بندا هوندا، اهڙا به ٻانها هوندا جيڪي تنهنجي مڪر فريب ۾ نه ايندا. حضور غوث پاڪ فرمايو، وڏا شيطان حيلا هلايا، وڏا وس هلايا، طرح طرح جي شيون ڏيکاريون، دنيا جا هر سبب منهنجي آڏو ڦٽي ڪيا، هر شيء ڦٽي ڪئي. ته منهنجا دوست حضور غوث پاڪ شيطان جي چوڻ ۾ نه آيا، ان هر منهنجا دوست مختصر ٽائيم آ، علماء وٽان اهو ٻڌو هوندو سيدنا غوث پاڪ جي انهي ڪرامت کي، جنهن جي لاء فرمايو آ مون کي الله بچايو علم نه. الله بچاء علم نه ته شيطان چيو مون کي سڃاتي چي نه سڃاتم اهو ته اوهان جي خانه ڪعبه ۾ دروازي تي بار ٿي نه نه ٿي ها چي مون توکي چيو ڪونه هو توهان جهڙن تي بغير لغام جي سواري تي مان سواري ٿيندو ها سو مان بغير لغام جي تنهنجي ڪلهن تي چڙهي ويهي رهيو آهيان سو منهنجا دوستو اهي تڪبر وڏائي انساني وجود ۾ ائين آهي جي منهنجا دوستو پراڻو مثال ايندو آهي ڪاٺ کي اڏئي کائيندي آهي. ظاهر ۾ انسان منهنجا دوستو ڪاٺ صحيح سلامت هئا، جڏهن انهن کي لوڏبو آ ته نفاقو ڪندو آ. تو انساني وجود ۾ تڪبر به ائين آ، وڏائي به ائين آ، فخر به ائين آ، غرور به ائين آ. سيدنا حضرت سليمان عليه السلام کي حڪم مليو، اي منهنجا نبي پيغمبر! جي رب ڪريم ڇا حڪم آ؟ الله فرمايو، اي نبي سڳورا! انسان ذات کي به ٻاهر ڪڍ، جن به ڪڍ، ديو به ڪڍ، جيڪيون مخلوقون تنهنجي تابع آهن، حڪم آهن سڀني کي ٻاهر ڪڍ. الله حڪم فرما هوا کي، اي هوا! هوا حضرت سليمان عليه السلام جي تابع ۾ ئي هوا، حڪم ۾ ئي هوا، ان کي کڻي وڃ. ايترو هوا کڻي وئي مٿي، ايترو کڻي وئي، ايترو کڻي وئي جو منهنجا دوستو! حضرت سليمان عليه السلام جي امتن به سائين به عرش معليٰ کان منهنجا دوستو انهن ملائڪت نور وارن جون تسبيحون سبحان الله والحمد لله سبحان ذي الملڪ والملڪوت سبحان ذي العزة والعظمت انهن جون منهنجا دوستو تسبيح ٻڌيون. الله فرمايو هوا کي وري زمين ۾ اندر کڻي وڃ اور آسمانن مان هيٺ لاهي ڪري سمونڊ جي ترن ۾ کڻي وڃ. جڏهن ٻاهر آيا الله فرمايو پنهنجن فرشتن کي پنهنجن ملائڪن کي منهنجا فرشتو ملائڪو اوهان شاهد هججو اگر منهنجي نبي جي دل ۾ رتي برابر واري برابر به تڪبر هجي ها، وڏائي هجي ها، فخر هجي ها، غرور هجي ها ته اهي سمونڊ مان اهو 2 لک انسان، 2 لک ديو، 2 لک جن، جيتري به منهنجي مخلوقات ترن ۾ اندر پئي هجي ها مان ٻاهر قيامت تائين نه ڪڍان ها. پوء انسان کي عاجزي ڪرڻ کپي، نيازمندي ڪرڻ کپي، نوڙت ڪرڻ کپي. منهنجا دوستو هي جيڪي تنظيم اوهان ٺاهي آ، الله ڪندو دعا آهي رب العالمين کان هينئر منهنجا دوستو چند ماڻهو هن ان جي اوهان جي محنت جو اوهان کي صلو هڪڙو ڏينهن ملندو نتيجو اوهان کي ملندو الله ڪندو اهي وڌيڪ ٿيندا ڪيا منهنجا دوستو انهن کان سون کان هزار هزارن کان اڳتي جي نئين تنظيم اوهان جي ڪامياب هلندي اڳتي سو منهنجا دوستو ياد رکڻ کپي ڪڏهن به تڪبر نه ڪجو. ڪڏهن غرور نه ڪجو، ڪڏهن فخر نه ڪجو. او منهنجا دوستو! انهن امتن جو پٺين جو حال اوهان ڏٺو، انهن ۾ جي دلن ۾ به تڪبر اچي ويو. حضرت سليمان عليه السلام وقت جو حاڪم حڪمران ته پنهنجا وقت جا وزير، آفيسر چوڻ لڳا، اوهان الله جا نبي به آهيو، الله جا پيغمبر به آهيو، الله تعالي اوهان کي حڪمراني به عطا فرمائي آ، بادشاهي به عطا فرمائي آ. سائين اوهان جا ڪپڙا ڏاڍا ضعيف ٿي ڌوتل ته آهن بظاهر پر اوهان بادشاهي حڪم جي مطابق محل ۾ اچو ته روزانه اوهان کي اتي سونو جبو هجي، ان ۾ هيرا به لڳل هجن، ان ۾ تاج به هجي، ان ۾ طرح طرح قسم جي شيون لڳل هجن ته حضرت سليمان عليه السلام جيڪو جواب ڏنو. چوڻ لڳو، هن دنيا ۾ اندر مان بندو آن، مان ٻانهو آن، مان غلام آن. غلام کي نه جڳائي پنهنجي مالڪ جي ڌرتي تي ويهي ويس وڳا ڪري، سون چاندي پائي، هيرا جواهرات پائي ڪري، جڏهن مان هن مان آزاد ٿيس، دنيا کي ڇڏي هليس، پنهنجي رب جي حضور ۾ اتي سڀ شيون پائيندس. ياد رکڻ کپي، تڪبر هڪ اهڙي شيء آ، وڏائي اهڙي شيء آ. منهنجا حضرت شبلي نعماني رحمة الله تعالٰي عليه وٽ هڪ شخص آيو، پيار محبت ڪرڻ وارو، جي اوهان توهان ويٺا هو. سائين وٽ اچي چيائين، من انت؟ سائين پڇا ڪرڻ، من انت؟ تون ڪير آهين؟ ته انهي جيڪو شخص جواب ڏنو، نه فرمايائين ته سائين توهان جو خادم آهان، خليفو آهان، توهان جو توهان جي درگاهه جي هن گادي نشين جو مان به هڪ اهم ماڻهو آهيان، اهم فرد آهيان، مان علامه آهيان، مان قاري آهيان، مان معلم آهيان، مان محدث آهيان، مان فقيه آهيان. سائين کان منهنجا دوست سائين کي چوڻ لڳو مان اهو آهيان. حروف تهجي ۾ گهڻا لفظ آهن منهنجا دوستو. سڀني کي ياد رکڻ کپي. اسان جي عربي زبان ۾ جيڪي الف کان وٺي يا تان پڙهيو ان کي گهڻا لفظ سڏيو ويندو آهي. حروف هجا سڏيو ويندو آهي. حروف تهجي سڏيو 29 لفظ آهن. الف کان وٺي شبلي نعماني رحمة الله تعالٰي عليه ڪو شخص چوڻ لڳو، مان اهو آهيان جو يا جي سنڌي ۾ يي جي هيٺان جيڪي نقطا لڳندا آهن، ٽٻڪا لڳندا آهن، يعني ختم ٿيندي آهي، انهي کان بعد ۾ ڪو لفظ نه ايندو آهي، انهي کان ڪا شيء نه ايندي آهي، مان انهي يا جي يي جي هيٺان جيڪي نقطا، ٽٻڪا لڳندا آهن، مان اهڙو به نه آهيان. ان کي عاجز سڏبو آ، ان کي نيازمندي سڏبو آ، ان کي نوڙت سڏبو آ، پر منهنجا دوستو اسان ان شيء کان پري هين. سيدنا امير عمر رضي الله تعالٰي عنه وقت جو حاڪم حڪمران حضرت انس بن مالڪ يا حضرت انس رضي الله تعالٰي عنه ٿو فرمائي مان پنهنجي ڇت جي ديوار تي چڙهي ڪري ڏٺم ته وقت جو حڪمران، وقت جو حاڪم امير المومنين منهنجا دوستو ڪيترو شهر آ اسان جو ننڍڙو شهر آ. ڪيترو شهر آ، ياد رکو ڪيترو شهر آ، ڪيتري انتظاميه آ، ڪنهن نه ڪنهن چوراهي تي گهٽيء ۾ روزانه ڪنهن نه ڪنهن غريب کان گاڏي کسي ٿي وڃي. ظلم ڪيو ٿو وڃي ۽ محبوب عليه الصلوة والسلام فرمائن ٿا، آقا فرمائن ٿا، جڏهن مان الله تبارڪ و تعاليٰ شيمو الله تي گهرايو ته مون کي الله جنت به ڏيکاري ته جهنم به ڏيکاري. جهنم ۾ حضور پن اها قوم به ڏٺي جن جي جسم جان سان ايڏو ايذاء ڏنو ٿو وڃي. جي ٻهراڙي ۾ منهنجا دوست هاڻ جي خبر ناهي. اهو ڪنڊن واري، سنبن واري، اهو وڻ هجي جنهن ۾ منهنجا دوستو اهڙا سنبا هجن، اهڙا ڪنڊا هجن جو منهنجا دوستو ڀڄن نه، ٽٽن نه. حضور عليه الصلوة والسلام فرمايو، انهي جي جسم جان ۾ اندر هيئن پيٽ ۾ اها ڏنگري لڳائي پئي وڃي، اها لڳي ڪري هيئن ڇڪن پيا ته سڄو ماس روڙجي پيو اچي. ماس روڙجي پيو اچي. جبريل عليه السلام ٻڌايو، يا رسول الله صلّي الله عليه واٰله وسلّم اي اسان جا محبوب، اي اسان جا پيارا حبيب، هي اها قوم آهي جيڪي رستن چوراهن تي ويهي ماڻهن کان ڦر لٽ ڪندي هئي. هي اها قوم آهي، انهن جا هي عذاب آهي. سو حضرت امير عمر رضي الله تعالٰي حضرت انس رضي الله تعالٰي عنه فرمايو، مان پنهنجي گهر جي ڇت تي بيهي نهاريم، وقت جو حاڪم، وقت جو حڪمران، وقت جو بادشاهه، منهنجا دوستو هڪ ملڪ جو نه ڪيترا ملڪ ڳڻائجن، سڀن جو حڪمران. سائين ٿو فرمائي ته انس رضي الله تعالٰي عنه ٿو فرمائي مان ڏٺو امير عمر پنهنجو پاڻ کي بيهي ڪري چوڻ لڳا، تون پنهنجو پاڻ کي حڪمران ٿو سمجهين، وقت جو حاڪم ٿو سمجهين، توکي ماڻهو امير المومنين ٿا سڏين، توکي خليفة المسلمين ٿا سڏين. واه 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 تون پنهنجو پاڻ ڪيئن ٿو سڏرائين؟ تون ته الله جو ٻانهو آهين، تون الله جو مخلوق آهين، توکي رب ڪريم جي بارگاهه ۾ حساب و ڪتاب ڏيڻو آهي. منهنجا دوست وقت جا حاڪمران اهي جو پنهنجي اصلاح ڪن، پنهنجي نفس کي ڳولين، پنهنجو نفس کي ڳولين. او منهنجا دوست رات جي ٽائيم ۾ سيدنا امير عمر رضي الله تعالٰي عنه سائين جو درو مبارڪ هٿ ۾ هوندو هو. درو مبارڪ کڻي پنهنجن پيرن تي رکي ڪري پنهنجو حساب ڪندا ها. فرمائيندا ها، اڄ تو ڪهڙا ڪم ڪيا، ڪهڙا نيڪ ڪم ڪيا، ڪهڙيون شيون ڪيون. اهو امير المومنين جو در در تي وڃي منهنجا دوست سامان پهچائيندا ها. سو منهنجا دوستو مختصر ڪيون ته الله تبارڪ و تعالي فرمائي ڪذالڪ يطبع الله علي ڪل قلب متڪبر جبار. الله تبارڪ و تعالي فرمائي الله ائين ئي ٺپو هڻندو آهي، مهر هڻندو آهي. انهيء سرڪش، متڪبر، هٺيلي، هٺ ڪرڻ واري سموري دل جي مٿان. سو الله تبارڪ و تعالي کان دعا آهي، الله تبارڪ و تعالي اوهان کي، مون کي رب العالمين هٺ کان، تڪبر کان بچائي. او منهنجا دوستو هي جيڪي اوهان تنظيم جو منهنجا دوستو بنياد رکيو آهي، اهو طرح طرح تائين وڃو. پيغام پهچايو، دوستن کي اڄ ضرورت آهي، نوجوان ڇوڪرن کي. نوجوان ماڻهن کي، نوجوان نسل کي در در تي وڃو منهنجا دوست بغير ڪنهن لوڀ لالچ جي، بغير ڪنهن منهنجا دوست ته ڪهڙي تنظيم سان واسطو آ توهان پنهنجو پيغام پهچايو الله ڪندو انشاء الله تعالي اوهان جي ان محفل کي رب العالمين اڃا انهي کان وڌائيندو الله تبارڪ و تعالي کان دعا ڪريم الله تبارڪ و تعالي ان عاجز گنهگار جو ٻڌائڻ پنهنجي بارگاھ الٰهي ۾ قبول فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين يا رب العالمين ڪريم الله سائين دوستن تنهنجي رضا لا تنهنجي هيڪڙائي جي لا پياري محبوب جي دين لا محفل سجائي آ يا الله انهن دوستن کي ڪاميابي عطا فرما منهنجا الله هن جو پيغام هر انسان عام و خاص ننڍي وڏي پوڙهي پڪي هر جاء تي تون منهنجا رب العالمين پهچاء منهنجا الله هنن کي دين ۾ ڪاميابي عطا فرما منهنجا الله هنن کي تڪبر هٺائي وڏکائي کان وڏائي کان منهنجا الله پنهنجي محبوب جي صدقي پنهنجي حفظ ۾ پناهه ۾ عطا فرما منهنجا رب العالمين پياري حضور عليه الصلوة والسلام جي صدقي يا الله هن عاجز دوستن جي سامهون عرض ڪندي ڪا غلطي ڪا ڪوتاهي ڪئي هجي قرآن مجيد کي پڙهندي ٻڌائيندي ڪا حديث مبارڪ منهنجا الله ڪا غلطي ڪوتاهي ٿي هجي منهنجا الله مون کي تون بخش ۽ معاف فرماء. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم الرؤوف الرحيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما لبيك اللهم صل على سيدنا ونبينا محمد واله واصحابه اجمعين.